الرجيم. بسم الله الرحمن الرحيم. سعيد بعد کہ پڑھ لیا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا محمد صلی اللہ. بے شک میں سنی ہوں، جمیل قادری ہوں، مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام. اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، اے زینت اشی مولا الصلاۃ والسلام. رب حبل امتی کہتے ہوئے پیدا ہوئے، خالق نے بخشا، مل کے پڑھی ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. اے زہرا کے بابا الصلاۃ والسلام، اے حسنین کے نانا الصلاۃ والسلام. جب میری قبر میں لحد میں اتارا جاؤں تو ہو ورد زباں یہی کیا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. کہ محبوب کیا ہے، محبوب کیا ہے؟ صلی اللہ نام محمد، آنکھوں کی ضیا، دل کی جلا، نام محمد تکبیروں میں، اذانوں میں، اے نمازوں میں نام الہی سے ملا نام محمد. ماشاءاللہ یہ پرنور پرزوک محفل پاک کا انعقاد کیا جناب، اللہ تعالیٰ ان کی اور آپ کی ہماری سب کی حاضری قبول فرمائے. ہاتھ اٹھا کے جب کوئی جملہ بولا جائے، سبحان اللہ کہنا ہے، ماشاء اللہ کہنا ہے، نعرے کا جواب دینا ہے، ہم نے یہاں کھڑے ہو کے حاضری لگوانی ہے اور ہم آپ نے وہاں بیٹھ کے حاضری لگوانی ہے. ثنا خان، نعت خان، نقیب محفل، علماء کرام، قاری یہاں آ کے اسٹیج پہ اپنی حاضری لگواتے ہیں بارگاہ رسالت میں، اور آپ حضور پاک صلی اللہ علیہ وسلم کی سنت ادا کر رہے ہوتے ہیں، ہمیں سماعت فرما رہے ہوتے ہیں، اور سبحان اللہ ماشاء اللہ نعرے کا جواب دے کے اپنی حاضری لگوا رہے ہوتے ہیں. بولے سبحان اللہ، نعرے تکبیر، نعرے تکبیر، نعرے یا رسول اللہ، یا رسول اللہ. محفل کی ایک ثنا خان نے حاضری لگوا لی ہے، میں محفل کے اگلے ثنا خان کو بڑی ملا تاخیر دعوت دوں گا کہ آقا کے حضور عقیدت کے پھول نشاور کریں. ٹھیک ہے، تو لمحہ لمحہ اس طرح یہ پھول آپ کے سامنے پیش کروں گا. جناب ثنا خان مصطفیٰ قاری لیاقت علی صاحب آئیں آقا کے حضور عقیدت کے پھول نشاور کریں. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ درود پاک سارے ایک بار یاد دیوال ہو گئی علیہ الصلوۃ والسلام. صلیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. آمنا دے گھر نبیاں دا سلطان آیا، سبحان اللہ، سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا، جند جند جان آیا، محبت نال سبحان اللہ کی. آمنا دے گھر نبیاں دا سلطان
سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان کوے سادیا تر گئے بیڑے او راہی عرش دا میرے ویڑے کوے سادیا تر گئے بیڑے راہی عرش دا میرے ویڑے او راہی عرش دا میرے ویڑے او بن مہمان آمنا دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کہ احسان بڑے اس رب دے اج پاک محمد سب دے احسان بڑے اس رب دے اج پاک محمد سب دے اج پاک محمد سب دے او درد وڈا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنا دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا دو شیر میں نعت حضرت صاحب بالکل نئی نعت پیش کریں گے اس کے بعد اجازت